السلام عليكم. اليوم ان شاء الله ندير لكم اون نوفيل فيديو. كيما اتصلت بيا واحد المجموعه ديال لي زيتيديون كيطلبوا واحد يعني اون بارتي في لا سيغمونطاسيون اللي هي لي نيفو دو سيغمونطاسيون دو مارشي. دونك في هذا النيفو دو سيغمونطاسيون ندير لكم بتيت فيديو كتشرح شنو هما كاع لي نيفو اللي كاينين في لا سيغمونطاسيون. دونك هاد لي نيفو انا درتهم هنايا اون فا يعني لي فير سو فورم دو ريزومي. كاين لو بروميير نيفو اللي هو الماركتينغ دو ماس، يعني ان جينيرال اون فا فوار بلي هنا بريسك ما كاينش اون سيغمونطاسيون، يعني كنعتبروا المارشي بحال واحد لونسومبل اللي كيكون كله هوموجين. من بعد غنديروا ماركتينغ سيغمونتي، ماركتينغ بيرسوناليزي، ماركتينغ انترا انديفيدويل، ومن بعد لوتو ماركتينغ. نبداو بلو ماركتينغ de masse. Qu'est-ce que ça veut dire un marketing de masse? C'est que l'entreprise, il va proposer ou bien s'engage dans une production uniforme, c'est-à-dire qu'on a un même produit, un seul produit, destiné à un marché considéré du point de vue de ses ressemblances, c'est-à-dire on cherche à trouver les ressemblances dans l'ensemble, c'est-à-dire dans le marché dans son ensemble, au lieu de différences, c'est-à-dire on considère que le marché est un ensemble homogène. هنا ici s'il vous plaît يعني كاين واحد المقولة ديال هنري فورد اللي في الموديل تي اللي معروف بها كتقول demander n'importe quel modèle يعني فورد bien sûr à condition pourvu qu'elle fût noire. يعني علاش هنا فورد كانت كتقول بان on peut demander n'importe quel véhicule Ford à condition qu'elle soit noire. c'est que فورد في هاد ليبوك اللي كانت قال هاد المقوله ان ما كانش عندنا لوفر، كانت لا دوموند اكثر من لوفر. دونك لونتربريز كان عندها الهاجس اللي كان عندها شنو هو، كان عندها الهاجس ديال لا برودكسيون. Donc, élargissement du marché grâce à un prix réduit résultant d'économie d'échelle. Donc, puisque l'entreprise il produit en grande quantité, donc le prix tend vers la baisse. Donc, on cherche à segmenter les marchés, le mfhoum اللي كاين في le deuxième point. Donc, هنا كيكون عندنا un produit اللي كيكون ستاندار اللي généralement كنعطيوه ان مارشي اللي كنعتبروه انه متكون من دي ريسومبلونس بلوتو كو دي ديفيرونس. تري بيان. دابا نشوفوا في لو ماركتينغ سيغمونتي. دونك هنا الماركتينغ سيغمونتي هو العكس ديال لو ماركتينغ دو ماس. دو ماس اش كنعتبروا الماركتينغ دو ماس؟ هو ان برودوي ديستيني ان مارشي اللي في نظرنا في اليبوك كان ان مارشي هوموجين، يعني برودوي واحد كيمشي للمارشي كامل. هنا لا، par opposition au marketing de masse, le segmenté c'est le contraire du marketing de masse. Un marketing segmenté met au contraire l'accent sur les différences. Il met l'accent sur les ressemblances, il met l'accent sur les différences. Donc l'entreprise ne cherche pas à faire du sur-mesure, mais s'efforce de reclasser ses clients en unité d'analyse homogène. يعني ما كتعطيش كل كليون واحد بوحدو كتعطيه سور ميزور ديالو، لا، وانما كتشد لي كليون كديرهم en groupe homogène. Par exemple, un fabricant de chaussures offre des modèles distincts pour hommes, femmes, enfants. Donc هادي يعني لي فام اعتبرناهم كامل بحال ولي زوم كامل بحال ولي زونفون يعني في غارسون بحال. دونك هنا رحنا توجور في لو ماركتينغ سيغمونتي. Donc on ne fait pas de sur-mesure. Pourquoi on va faire le sur-mesure? Faire le marketing personnalisé. L'entreprise ou bien le marketing individualisé, le marketing one-to-one, opte pour une approche personnalisée. Mais comme vous le personnalisé, il y a individualisé, il y a pour chaque personne. Quand on مثلا les femmes هما يعني هنا segmenté اعتبرناهم يعني ان جروب هوموجين، ولكن في البيرسوناليزي لا كنعتبروا لي فام واخا راهم دي فام، راه كل فام عندها دي بيزوان سبيسيفيك. À l'opposé du marketing de masse, elle tend à adapter son message et sa stratégie à chaque client, ماشي groupe de clients, non, à chaque client ou bien un prospect.
Il représente une étape supplémentaire en ce qu'il est reconnu qu'en définitive chaque client est unique. Donc هنا المبدأ ديال le marketing personnalisé c'est que chaque client est unique, c'est-à-dire même deux frères n'ont pas le même besoin, chacun a ses propres besoins, donc on considère que le client est un individu qui est unique et mérite d'être traité séparément, l'idée du marketing individualisé ou bien le sur-mesure. Donc là, ici j'ai dit que c'est pas du sur-mesure. Le sur-mesure se trouve au niveau du marketing personnalisé. N'est pas par barrière nouvelle, c'est-à-dire que le marketing personnalisé, par exemple au Maroc, toujours il y a du marketing personnalisé. L'exemple qu'on peut trouver c'est par exemple le tailleur الخياط ديالنا ملي كنمشي مثلا نخيط جلابه ولا الراجل تا هو يمشي يخيط جلابه دونك هنا بيان سور ملي كيخيط لي جلابه راه كيخيطها لي لو سور ميزور دونك سي ان ماركتينغ personnalisé. Par exemple le jardinier ou bien le conseil fiscal pardon son ES fiscal l'ont toujours pratiqué. Donc la clé c'est d'identifier la bonne personne et une personne unique. Donc on ne parle plus de groupe homogène, mais on parle de personnes. C'est pourquoi on l'a appelé marketing personnalisé. Très bien. Maintenant, concernant le marketing intra-individuel. Concernant le marketing intra-individuel, c'est-à-dire, qu'est-ce qu'on a dit? Que chaque personne, on va le considérer comme une personne, comme un individu unique. Concernant le marketing intra-individuel, le même individu, la même personne, on va identifier des situations d'achat. Par exemple, un homme, je vais une montre pour moi-même. Donc, un homme, personne. Ou lorsque j'achète la montre pour moi-même, c'est une situation d'achat. Donc, c'est qu'on a le besoin معين حتى la personne qui va me vendre هاد la montre ولا هاد le produit يعني la façon d'argumentation كتختلف اذا كنت انا غادي نشري هاد la montre مثلا comme cadeau à une amie. Donc le marketing intra-individuel c'est pour le même individu on va faire des situations, c'est-à-dire on va considérer le consommateur dans des situations particulières d'achat. D'accord? Maintenant, j'espère que le message تفهم. نعاود بالدارجة في الماركتينغ انترا انديفيدوال يعني بنفس البيرسون عنده ان بوزوان ولكن هذا البوزوان فاش كيجي يشري من عندي راه هو بوحدو كيختلف في حيث انه كيكون يشري لراسو ولا غيشريها كادو. نعطيكم مثال بعض المرات كتمشي شي حاجه ياك تيقول لك علاش بغيتيها مثلا الا قلتي له بغيتها انا كيمشي يجيب لك شي حاجه مزيانه يعني بارفوا كتقول له راني بغيتها غير كادو بعض المرات تيقول لك وشحال الثمن ديال داك لو كادو يعني تما ما كيبقاش يقول لك مزيانه. وحتى حنا فاش كنشريو شي حاجه مثلا اللي بغيتها ليا انا ماشي هي انني بغيتها كادو. بعض المرات الكادو تنكون نقلب على شي حاجه اللي مثلا انها كما تقولوا بالدارجه كتعطل العين شي حاجه اللي الى اخره الى اخره. بيان دابا شنو بقى لينا ديرني تيب اللي هو اوتو ماركتينغ. تري بيان قبل ما نهضر على الاوتو ماركتينغ غندير واحد ان بتي رابيل. قلنا في الماركتينغ دو ماس تيكون برودوي كنصيفطوه للماس لكلشي والمثال اللي غنذكروا به هو المثال ديال فورد. طلب اي سياره بحيث انها تكون مكحله. هذيك الساعه ما كانش كاينه سياره حمراء ولا خضراء ولا علاش لان هذيك الساعه كان العرض اقل من الطلب دونك اي حاجه انتجناها ما عندناش مشكل ديال لا كولور. داكا من بعد فاش كثر العرض ولا كثر من الطلب اشنو ولينا كنديروا لا سيغمونطاسيون يعني ولاو خصنا نتاقلموا مع الطلب بحيث هنا درنا سيغمونطاسيون. كيفاش درنا ما كنهضروش على لا بيرسون كنهضروا على دي جروب هوموجين. من بعد تبين لينا داخل لي جروب ان كاينين دي ديفيرونس ما بين يعني داخل مثلا الجروب فام كاين مثلا واحد لي فام كيبغيو واحد لو برودوي واحد لي فام تيبغيو ان اوتر برودوي. دونك تبين لينا بان لي مارشي عمرو بلي برودوي وانا باش نتميز خصني ندير ان ماركتينغ بيرسوناليزي. فهاد الماركتينغ بيرسوناليزي
كنسعاو بان كيكون عندي ان برودوي بور شاك بيرسون، يعني كيجي لو سور ميزور. وشكون اللي خلى هذا الماركتينغ بيرسوناليزي يكون؟ هو مثلا وسائل مثلا التكنولوجيا والى اخره. نعطيك مثال، مثلا ملي كنفتح انا درت واحد الكونت مثلا، واحد كونت ايميل، واحد الكونت مثلا في جيميل ولا في ياهو، ولا الا لاحظتوا فاش كيجيني شي ميساج كيجيني بسميتي، دونك هذا سي دو بيرسوناليزي. دونك هذا الماركتينغ بيرسوناليزي اللي زاد عاون انه يكون هو يعني التقدم ديال لا تكنولوجي. من بعد كاين الماركتينغ انترا انديفيدويل. قلت لكم ان بوغ ميم انديفيدو يعني كنفرقوا اش من سيتوياسيون داشا. مثلا عطيت المثال ان جاي يشري لا مونطر، واش ليه ولا لواحد اخر، داكوغ. وهنا غنعاود لكم واحد القصه وقعت لي. مشينا نشريو واحد البلغه. فاش مشينا نشريو البلغه شنو سولنا السيد اللي تيبيع، قالنا واش بغيتوها السيد اللي كان معايا اولا بغيتوها لبات العروسه. انا بغيت نفهم، قلت له علاش لبات العروسه؟ قال لي حيت بات العروسه غير عاده، يعني كما كانت ديك البلغه نبيعوها له. دونك هذه غير باش تضحكوا باش تفهموا السيتوياسيون داشا. وصلنا قلنا دابا فين اخر يعني التيب ديال ولا النيفو دو سيغمونطاسيون هو لوطو ماركتينغ. في لوطو ماركتينغ هو اننا في هاد الحالات كاملين كنا كنديروا السيبل، يعني كنحددوا شكون اللي من غادي نبيعو وكنادابتيو لوفر ديالنا، يعني دو برودكسيون ولا لوفر دو ديستريبيسيون ولا لوفر دو ماركتينغ اون فونكسيون هادوك لي جروب ولا هادوك لي بيرسون ولا هادوك لي زانديفيدو. لكن في لوطو ماركتينغ اشنو كيوقع هنا؟ غنبدا لكم بان اكزامبل. باغ اكزومبل انترنت بيرمي اون انفيرسيون كيتسمى الماركتينغ اوتو ماركتينغ ولا ماركتينغ انفيرسي. هنا انترنت شنو كيدير؟ permet une inversion du marketing. Il ne s'agit plus de cibler son marché et de communiquer son offre, mais de se rendre visible, trouvable par une demande qu'on n'identifie pas. هنا في هذا لوتو ماركتينغ، هنايا مثلا في ماركتينغ دو ماس، ماركتينغ سيغمونتي، ماركتينغ بيرسوناليزي، ماركتينغ انترا انديفيدوال، اش كنديرو؟ كنحدد السيبل ديالي وكندير واحد الكومونيكاسيون هاد لا سيبل. هنا في الاوتو ماركتينغ لا، كنولي انا ماشي كنقلب على لا سيبل ديالي ولا كنكومونيكي لا سيبل، لا، تندير الوسائل باش الناس اللي انا ما عارفاهمش شكون هما يلقاوني. وهذا الشيء فين تيكون؟ كيكون في الانترنت. مثلا في الانترنت مثلا انا عندي واحد لو سيت، ولا عندي مثلا كيما دابا عندي اون شين، مثلا شان يوتيوب، ولا عندي اون باج فيسبوك. دونك اش كندير؟ ما عارفاش انا الناس اللي كيهتموا بلو كونتوني ديالي، ولكن خصني ندير لهم كيفاش هما في الانترنت يجيو يقلبوا يلقاوني. مثلا من بين الوسائل كتلقى مثلا لو تيتر، كتلقى مثلا لي تاك الى اخره الى اخره. دونك اللي خصنا نفهمو في لوطو ماركتينغ هو ما كنديرش الكومونيكاسيون كنقلب على اللي منصيفطها، انا اصلا كندير الوسائل باش دوك الناس اللي كنعرف واللي ما كنعرفش كيفاش يلقاوني. دونك بهذه الطريقه نفهموا شنو هو لوطو ماركتينغ. دونك هادو هما لي نيفو اللي كاينين. دونك كل واحد انا حاولت نديرهم كاملين لان كل هذا وشوفوا شنو دار مع الاستاذ ديالو. دونك اختاروا اللي درتو مع الاساتذه ديالكم. هادو هما لي نيفو اللي كاينين. La vidéo touche à sa fin. Merci pour votre attention. N'oubliez pas d'aimer les vidéos. Ou s'il vous plaît, j'attends les remarques. J'attends vos suggestions. مثلا النيفو ديال كيفاش كنلقى دي سuggestions كاين اللي تعجبهم الشرح وكذا، ولكن انا جو ديسپونيبل باش كاع الاقتراحات ديالكم ناخذ بها. Et n'oubliez surtout pas de s'abonner.